بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ئالدى بىلەن مەن ئۆزۈمنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتەي. مەن ئۆزۈم ھازىر ئىستانبۇلدا، ئىستانبۇل تېخنىك ئۇنىۋېرسىتېتىدا تەتقىقاتچى بولۇپ ئىشلەۋاتىمەن. مېنىڭكى تەتقىقاتىم ئاساسلىقى مۇشۇ ماتېرىياللارنىڭكى مېدىتسىنا ساھەسىدە قوللىنىشى. بولۇپمۇ مەن مۇشۇ ئۈچ ئۆلچەملىك بېسىش تېخنىكىسى ئارقىلىق ياسالغان ماتېرىياللارنى مۇشۇ مېدىتسىنادا قايسى خىل شەكىلدە ئىشلىتەلەيمىز، مۇشۇ توغرۇلۇق تەتقىقات ئېلىپ بېرىۋاتىمەن. شۇڭا بۈگۈنكى دەرستىمۇ مۇشۇ ئۈچ ئۆلچەملىك بېسىش تېخنىكىسى مۇناسىۋەتلىك بىز مۇشۇ ئۈچ ئۆلچەملىك نەرسىلەرنى قانداق لايىھەلەيمىز، مۇشۇ ھەققىدە توختىلىمىز. بىز ئالدىنقى دەرسلەردە، ئېسىڭلاردا بار، بۇنىڭدا بىز ھېلىقى مۇشۇ Tinker CAD ئارقىلىق بىز پروگراممىلارنى تۈزۈپ، بۇنى ئاردۇينودا قانداق ماڭدۇرۇش توغرۇلۇق بىر نەرسە ئۆگەنگەن. بۇنىڭكى بۈگۈنكى دەرس بىلەن مۇناسىۋىتى بارمۇ يوقمۇ دېگەن چاغدا، ئالاھىدە مۇناسىۋىتى بار. بىرىنچى مۇناسىۋىتى قانداق دېگەن چېغىمىزدا، بۇ Tinker CAD نىڭ ئۆزىدە مۇشۇ سىلەر كۆرگەندەك، مۇشۇنداق ئاردۇينونى ماڭدۇرىدىغان پروگراممىلارنى تۈزۈش بىلەن بىر ۋاقىتتا بىز ھەر خىل 3D مودېللارنى ياساپ چىقالايمىز. ئانىڭدىن كېيىن بۇ مودېللارنى يەنە، بۇلارمۇ ھازىر سېرۋىسلار بار، مىسال، مۇلازىمەتلەر بار. مۇلازىمەتلەرگە ئۆزىمىزنىڭ ياسىغان مودېللارنى ئەۋەتىپ بېرىش ئارقىلىق ياكى مۇشۇنداق 3D بېسىش ماشىنىسى ئارقىلىق ئۆزىمىز ھەر خىل شەكىلدىكى نەرسىلەرنى ياساپ چىقالايمىز. ئەمدى بۇ دەرسنىڭكى، بۈگۈنكى دەرسنىڭكى ئەھمىيىتى توغرۇلۇق مەن بىر نەچچە نەرسىنى سۆزلەپ بەرگۈم كەلدى. بىرىنچى بولۇپ، بۇ ئەمدى ھازىر بۇ 3D بېسىش تېخنىكىسى ناھايىتى تېز سۈرئەتتە تەرەققىي قىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بىز بۇنىڭدىن كېيىن بەلكىم كېيىنچەككە مۇشۇ 3D بېسىش ماشىنىسى ئائىلىلەرگە كىرىپ، خۇددى توڭلاتقۇ، كىرئالغۇ بىر نەرسىلەر بولغانغا ئوخشاش، بۇ نەرسە بىزنىڭكى تۇرمۇشىمىزغا سىڭىپ كىرىشى مۇمكىن. ئەمدى ھازىرنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىز نۇرغۇنلىغان نەرسىلەرنى بولۇپ، مەسىلەن، بازاردا دەرھاللا تاپقىلى بولمايدىغان نەرسىلەرنى ئۆزىمىز بىرازلا ئەقلىمىزنى ئىشلىتىپ، مۇشۇ ھەر خىل مودېل لايىھەلەيدىغان پروگراممىلاردىن پايدىلىنىپ، بىر نەرسىلەرنى لايىھەلەپ چىقىش ئارقىلىق بىر جەھەتتىن ئىقتىساد جەھەتتىن پايدىلىنالايمىز. يەنە بىر جەھەتتىن بىز بەزى نەرسىلەر لازىم، لېكىن ناھايىتى يىراقتا. بۇ نەرسىلەرنى دەرھال سېتىۋېلىش ئىمكانىيىتى يوق ياكى بولماي قاپ قالسا، بۇنى سېتىۋېلىپ ئەكېلىمىز دېسەك، مەسىلەن، ئايلاپ كېتىدىغان نەرسىلەر بار. بۇ نەرسىلەرنى يەنە مۇشۇ مودېللارنى ئۆزىمىز لايىھەلەپ، بېسىپ چىقىش ئارقىلىق ئۆزىمىز ئىشلىتەلەيدىغان نەرسىلەرنى ياسالىشىمىز مۇمكىن. شەخسەن مەن ئۆزۈمنىڭكى مۇشۇ تەتقىقاتىمدا بەزى مۇناسىۋەتلىك نەرسىلەرنى ئۆزۈم بىر قوللۇق مۇشۇ 3D مودېل ئارقىلىق مۇشۇ لايىھەلەپ چىقىرىپ ئىشلىتىمەن. مەن ھازىر، مەسىلەن، سىلەرگە بىر نەچچە تال مودېل كۆرسىتىپ بېرەي. بۇ مودېللاردىن بىرسى ماۋۇ. كۆرۈندىمۇ ئېكراندا ھازىر؟ قارىساڭلار. ھەئە، مۇئەللىم. ھە. كۆرۈندى، شۇنداقمۇ؟ ماۋۇ، ئانىڭدىن كېيىن ماۋۇ. قارىساڭلار، مانى بىزگە ئاسانراق چۈشىنىشىڭلار مۇمكىن، مانى بىزگە تەسراق، شۇڭا مانى جىراق چۈشەندۈرۈپ قوياي. مەسىلەن، قارىساڭلار، ماۋۇ بىر تال غالتەك. قارىماققا ناھايىتى ئاددىي بىر غالتەك. ئەمما مانىڭكى ئىچىگە قارايدىغان بولساق، ئىچىنىڭكى بىزە مۇرەككەپلىكىنى ھېس قىلىمىز. بۇ قانداق دېسە، بۇ غالتەك بىزنىڭكى مۇشۇ ئىتالىيەدىن بىر سېتىۋالغان بىر ماشىنىمىز بار. مۇشۇ ماشىنىمىزغا بىرلەشتۈرۈپ قوللىنىدىغان بىر غالتەك ئەمدى. بۇ غالتەكنى بىز ئىتالىيەدىن شۇ ماشىنىنى سېتىۋالغان ۋاقتىمىزدا بىزگە بۇنى تەمىنلەپ بەرمەكلىك. ئەمدى بىز بۇنى شۇ ئىتالىيەدىكى شۇ شىركەتتىن قايتىلاپ ئالىمىز دېسەك، بۇنى بىزگە بىكارغا بەرگەن تەقدىردىمۇ، ھەرگىز بىكارغا بەرمەيدىغۇ، بىلىسىلەر بۇنى. بىكارغا بەرگەن تەقدىردىمۇ پەقەت بۇنىڭكى ئىتالىيەدىن ئىستانبۇلغا كېلىش تەننەرخىلام قانچە دوللار بولىدۇ، سىلەر ھېسابلاپ باقساڭلار بولىدۇ. ئەمما لېكىن بىز بۇنى ناھايىتى ئاسان ئۇسۇلدا ئۆزىمىز ياساپ چىقتۇق. مودېلنى مۇشۇ ئۆزىمىزنىڭكى 3D بېسىش ماشىنىسىغا ئۇلاش ئارقىلىق، لېكىن بۇنى ئۆزىمىز بېسىپ چىقىرىپ، ھازىر بىز ئۆزىمىزنىڭكى ئۈسكۈنىسىدە ئىشلىتىۋاتىمىز. شۇنىڭغا ئوخشاش باشقا ئۈسكۈنىلەرمۇ بار، مەسىلەن، ما مودېل بار. بۇنىمۇ بىز ئۆزىمىزنىڭكى نېمىسىدە ئىشلىتىۋاتقان نەرسىلەرنىڭ بىرسى. بۇنى ئەمدى بۇ يەردە مەن بۇنى نېمىگە ئىشلىتىدۇ، قانداق ئىشلىتىدۇ، بۇنى سۆزلەپ ئولتۇرۇشنىڭ ھېچ ھاجىتى يوق، چۈنكى بۇنى سىلەرگە چۈشەندۈرۈشنىڭ ھاجىتى يوق. پەقەت بۇ نەرسىنى مەن، مەسىلەن، سېتىۋالىمەن دېسەم، بىر جەھەتتىن باي دېگەندەك پۇلىسىنىڭكى يۇقىرىلىقى ئىككى بىر مەسىلە، يەنە بىرسى، مەن دەرھال ھەم ئىشلىتىمەن دېسەم، بۇنى شۇنى سېتىۋېلىپ، ھەپتىلەپ، ھەتتا بەزىدە ئايلاپ ساقلاپ قېلىشىم كېرەك. ئۇنىڭدىن مەن بىۋاسىتە بۇنى ئۆزۈم بېسىپ چىقىرىپ، ياساپ قىلالايمەن دېگەن گەپ. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، ئەمدى مېنىڭكى ھازىرغىچە، بەلكىم بەزىڭلار بىلىشىڭلار مۇمكىن، سەككىز تال ئىجادىيىتىم مۇشۇ ئامېرىكا پاتېنت ئىشخانىسى تەرىپىدىن قوبۇل بولدى. ئەمدى بۇنىڭ ئىچىدە تۇنجى، مېنىڭكى تۇنجى كەشپىياتىم نېمە بىلەن مۇناسىۋەتلىك دېسەڭلار، دەل مۇشۇنداق ناھايىتى ئاددىي، مۇرەككەپ ئەمەس، ناھايىتى ئاددىي بولغان مۇشۇ مودېلنى لايىھەلەپ، شۇنى ئەمەلىي بېسىپ بېقىپ، ھە، ما نەرسە ئىشلەيدىكەن دەپ، مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق مەيدانغا كەلگەن. مەن ھازىر بۇنى مانا شۇ ئېكراننى نېمە قىلىش ئارقىلىق، ماۋۇ خوست كىم؟ ساھىبخان كىم؟ ما نېمىنى؟ مەن، مەن ھازىر. ماقۇل، بولدى. سكرىن قىلىدىغان نەرسە. مانا. ھازىر قىلالايمەنغۇ ھېسابتا. ھە. مەسىلەن، ھازىر مەن سىلەرگە مېنىڭكى تۇنجى ئامېرىكا پاتېنت ئىشخانىسى تەرىپىدىن قوبۇل بولغان پاتېنتنى سىلەرگە كۆرسىتىۋاتىمەن ھازىر. بەلكى ئېكران چىقىۋاتقان بولۇشى مۇمكىن. چىقمىغان بولسا چىقمىدى دەپ قويۇڭلار، جۇمۇ. مەسىلەن، مۇشۇ نەرسە قارىماققا بىر تال مىخقا ئوخشايدۇ. بۇ يەردە تۆت تال چەمبەرسىمان بىر نېمىسى بار. مۇشۇنداق نوكەش بار، تۆت تال نوكەش. مۇشۇ نەرسە، مۇشۇ ئامېرىكا پاتېنت ئىشخانىسى تەرىپىدىن قوبۇل بولغان مېنىڭكى تۇنجى كەشپىياتىم ھېسابتا. بۇ نەرسىنى بىز، مەسىلەن، ھازىر، بۈگۈن ئۆگەنمەكچى بولغان تىنكېرسىئېد ياكى مۇشۇ تىنكېرسىئېدنىڭكى 3D مودېل ئارقىلىق ناھايىتى ئاسان ئۇسۇلدا ياساپ چىقىرىلىدۇ. ئەمدى بۇ يەردىكى ئاساسلىق نەرسە، ئاساسلىق مۇھىم نەرسە نېمە دېسە، بۇنىڭكى تېخنىكىسى ناھايىتى ئاسان، ياسىماق ناھايىتى ئاسان. مەسىلەن، بەلكىم مۇشۇنى مەن بەلكىم 5 مىنۇتنىڭ ئىچىدە لايىھەلەپ چىقارىشىم مۇمكىن. لېكىن بۇنىڭ كەينىدە بۇنىڭكى ناھايىتى قىممەتلىك بىر ئىشلىتىلىش قىممىتى بار. بۇنى، مەسىلەن، بۇرۇن ھېچقانداق ئادەم مۇشۇنى ئويلاپ باقمىغانىكەن. بىز مۇشۇنى ئويلاپ، مۇنداق نەرسە ياسىساق، بۇ نەرسە مۇنداق، مۇنداق ئىشلارغا ئىشلەتكىلى بولىدىكەن دەپ، بۇنى لايىھەلەپ چىقىرغىلى. دېمەك، سىلەر، مەسىلەن، بۇ نەرسىنى ئۆگىنىۋېلىش ئارقىلىق ئۆزۈڭلارمۇ ئويلاپ باقمىغان يېڭى نەرسىلەرنى مۇشۇنداق ياساپ چىقالىشىڭلار مۇمكىن. بۇ ئىككىنچى نۇقتا. ئۈچىنچى نۇقتا، ئەمدى بىز ھازىرغىچە مۇشۇ ئاردۇينو ئارقىلىق بىر ھەر خىل مۇشۇ روبوت نەرسىلەرنى ياساۋاتىمىز، شۇنداقمۇ؟ ھازىرقى، مەسىلەن، بىز بۈگۈن ئۆگەنمەكچى بولغان مۇشۇ 3D، يەنى ئۈچ ئۆلچەملىك مودېلنى بىرلەشتۈرسەك، مەسىلەن، ئاردۇينوغا. يەنى، مەسىلەن، سىزنىڭكى ئاردۇينوڭىز، مەسىلەن، بىر نەرسىلەرنىڭكى ھەرىكىتىنى، مەلۇم بىر نەرسىگە بولغان ئىنكاسىنى كونترول قىلىدۇ، شۇنداقمۇ؟ دېمەك، مەسىلەن، بىز بىر ماشىنا دەيلى. بۇ ماشىنىنى سىز، مەسىلەن، بازاردىن سېتىۋالغۇچە ئۆزىڭىز مۇشۇ بۈگۈن ئۆگەنمەكچى بولغان مۇشۇ 3D مودېل ئارقىلىق لايىھەلەپ چىقىپ، ئاندىن كېيىن بۇنىڭ ئىچىگە ئۆزىڭىزنىڭ ئاردۇينوسىنى مۇۋاپىق شەكىلدە ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق پۈتۈنلەي ھەممە نەرسە ئۆزىڭىزدىن چىقىدىغان ھالەتتە بىر يېپيېڭى بىر خىل ئۆزگىچە ھالەتتىكى روبوتنىمۇ ياساپ چىققىلى تامامەن بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بىز ئەمدى ھازىر رەسمىي دەرسكە كىرىپ كېتىلى. بىز ھازىر مۇشۇنىڭكى ئاساسلىق نېمە ئىشلارنى قىلالايمىز ھەققىدە ئازراق توختالدۇق. ھازىر ئەمدى بىز ماۋۇ تىنكېركەد، يەنى تىنكېر CADگە كىرگەندىن كېيىن، ئەمدى بۇ مودۇلنى قانداق لايىھەلەيمىز، بۇنى كۆرۈپ باقىدىغان بولساق. ئېكران نورمال كۆرۈنۈۋاتىدىغۇ؟ ئەگەر كۆرۈنمەي قالغان بولسا، ۋاقتىدا دېسەڭلار. ئېكران نورمال كۆرۈنۈۋاتىدۇ. مەسىلەن، ماۋۇ، بىلىسىلەر، ھەممىڭلار نۇرغۇن قېتىم ئىشلىتىپ باققان تىنكېر CADنىڭكى مۇشۇنداق ئېكرانى. ئېكرانغا كىرگەندىن كېيىن بىز نورمال شەكىلدە نيۇ دىزاين، يەنى يېڭى بىر لايىھە دەپ باسىمىز. يېڭى بىر لايىھە دەپ باسقاندىن كېيىن، بىز ئالدىنقى دەرسلەردە ماۋۇ سىركۇت دېگەننى بېسىپ كىرگەنتۇق. بۇ قېتىم بىز 3D دىزاين، يەنى مۇشۇ ئۈچ ئۆلچەملىك لايىھە مودېل دېگەننى باسقاندىن كېيىن بىزگە ماۋۇ شەكىلدىكى بىر مودېل كۆرۈندى. مۇئەللىم، ھېچنېمە كۆرمىدىم. ئېكراننى كۆرەلمىدىم. باشقىلارنىڭ كۆرۈنۈۋاتامدۇ، كۆرۈنمەيۋاتامدۇ؟ بىزگە كۆرۈنۈۋاتىدۇ. كۆرۈنۈۋاتىدۇ، مۇئەللىم. بىز كۆرۈۋاتىمىز. تامام. بىز كۆرۈۋاتىمىز. تامام. ئەمدى ھازىر مانا نەرسىنى يوق قىلىۋەتسەم ياخشى بوپتۇ-دە. بۇ يەردە توختىسۇن. مانا ئەسلىدە ئاۋارە قىلدى مېنى. تامام. ئەمدى ھازىر ئېكرانغا قارايدىغان بولساڭلار، مەسىلەن، مۇشۇنداق بىر ئېكران كۆرۈنىدۇ. بۇ يەرنىڭكى مۇشۇ 3D، ئۈچ ئۆلچەملىك مودېل ياساش بېتى مۇشۇ ھالەتتە. قارايدىغان بولساق، بۇ يەردە نۇرغۇنلىغان سىمۋوللۇق نەرسىلەر بار. بۇنىڭ ھەر بىرسى مەلۇم بىر ئىشنى كونترول قىلىدىغان نەرسىلەر، بۇ يەرمۇ شۇ. ئۇنداق بولغان چاغدا، بىز مۇشۇ نەرسىلەرنى قانداق شەكىلدە قوللىنالايمىز؟ مۇشۇنى ھازىر كۆرمەكچى. بۇنى كۆرۈش ئۈچۈن، بىز مۇشۇ يەردە نەق مەيداندا بىر مودېل ياسايمىز. مودېل ياساش جەريانىدا، مەن ئاماللا مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسىنى سىلەرگە ئىشلىتىپ كۆرسىتىپ قويىمەن. بۇ ئارقىلىق ھەر بىر خىل مۇشۇ سىمۋولنىڭكى قانداق بىر فۇنكسىيەسىنىڭكى بارلىقىنى سىلەر كۆرەلەيسىلەر. ئۇنداق بولغان چاغدا بىز ھازىر بىر نەرسە ياساپ باقايلى. بىزگە ئاددىيراق بولسۇن ئۈچۈن، مەن ھازىر سىلەرگە بىر تال ئورۇندۇق ياساپ كۆرسىتىپ قويماقچى. ئورۇندۇق ياساش ئۈچۈن، مەن ئاۋۋال بۇ ئورۇندۇقنىڭكى پۇتىنى ياسىۋېلىشنى ئويلاشتىم. پۇتىنى ياساش ئۈچۈن بۇ پۇتىنى مەن ماۋۇ سىلىندىر شەكىللىك نەرسە ئارقىلىق ياسىماقچى. دېمەك، مەن قارايدىغان بولساڭلار، مۇ يەردە نۇرغۇنلىغان شەكىللەر بار. ھەر بىرسى ئۈچ ئۆلچەملىك شەكىللەر. بۇ شەكىللەرنىڭكى خالىغان بىرسىنى سىلەر تارتىپ ئەكىرگەندىن كېيىن، بۇ مۇشۇ ئېكراننىڭ ئىچىگە كىرىدۇ. دېمەك، سىلەر ھازىر رەسمىي بىر مودېل ياساشنى باشلاپ كەتتىڭلار دېگەن گەپ. ئەمدى ھەر بىر تال مودېلغا كىرگەندىن كېيىن، بۇ مودېلنىڭكى نېمىدارلىقىنى باسساڭلار، بۇنىڭكى چوڭ كىچىكلىكى قانداق چىقىۋاتىدۇ؟ مەسىلەن، ئېگىزلىكى 20 ئىكەن بۇنىڭ، كەڭلىكى 20، نېمىسى 20. نورمالدا شۇنداق 20دىن چىقىدۇ ئەمدى. مەن بۇنى ماۋۇ ئورۇندۇقنىڭ پارچىقى دەپ ئويلاپ تۇرۇپ، مەن بۇنى شەكلىنى ئۆزگەرتمەكچى ھازىر. قانداق ئۆزگەرتىمەن دېگەن چاغدا، پەقەت مۇشۇ سانلارنى ئۆزگەرتىپ قويساملا ئۆزگىرىدۇ دېگەن گەپ. مەسىلەن، مەن بۇنىڭكى قېلىنلىقىنى تەخمىنەن 5، قىلىپ بولغاندىن كېيىن، قېلىنلىقىنى 5، قىلدىم شۇنداقمۇ؟ مەسىلەن، ما كەڭلىكىنى 5، ئۇزۇنلۇقىنى 5، ئېگىزلىكىنى مەن 50 قىلىۋالاي. قارىساڭلار، بىر ئورۇندۇقنىڭكى پارچىقى دەپ ھېسابلاپ تۇرساڭلار مانا. ئانىڭدىن كېيىن مەن بۇنداق پارچاقتىن ھازىر تۆتى لازىم. بۇنداق بولغان چاغدا ئىككىنچى پارچاقنى قانداق قىلىمەن؟ ئىككىنچى پارچاقنى قىلىش ئۈچۈن يەنە ئوخشاش مۇنداق ئەكىرەمتىم؟ ياق، بۇنىڭ ناھايىتى ئاددىي ئۇسۇلى بار. پەقەت مەن مۇشۇنى تاللاپ تۇرۇپ، مۇ يەردە قارايدىغان بولساڭلار، مۇ يەردە تۆت تال، بەش تال نېمە بار. مەسىلەن، ھەر خىل بۇيرۇقنىڭ سىمۋولى. بۇنىڭ ئىچىدىن ماۋۇ، مۇنداق شەكىلگە قارىساڭلارمۇ، نېمە قىلىدۇ؟ نېمە؟ ئوخشاش شەكىلدە كۆپەيتىش ياكى تەكرار كۆپەيتىش. شۇنىڭدا باسىمەن، شۇنىڭدا ماۋۇ قانداق بولدى؟ ھازىر بىر، ئىككى بولدى. دېمەك، ھازىر مانا شۇ سىلەرنىڭكى ئالدىڭلاردا كونترول تاختىسى بولسا، تاختىدىن مۇشۇنى مۇنداق ئوڭ سولغا يۆتكەيدىغان بىر بەلگە بار. شۇنى بېسىش ئارقىلىق بۇنى قانداق قىلالايسىلەر؟ يۆتكىيەلەيسىلەر دېگەن گەپ. مەن ھازىر ئەمدى بۇنىڭكى ئارىلىقىنى تەخمىنەن 50 قىلىۋالماقچى. ھازىر قارايدىغان بولساڭلار 38. دېمەك، مەن يەنە ئازراق لېكىن مانا يۆتكىسەم. ھازىر ئارىلىقى 52 بولدى. 52، يەنە مەن بۇنى ما تەرەپكە ئىككى تال يۆتكىۋەتكەندىن كېيىن بۇ ھازىر 50 بولدى دېگەن گەپ. كۆرۈۋاتامسىلەر مانا؟ ماۋۇ ھازىر ما ئىككى تال پارچاقنىڭكى ئارىلىقى 50 بولدى دېگەن گەپ. ئەمدى مەن بۇ ئىككىسىنى ئەمدى ئوپمۇدىل قىلماقچى. قانداق قىلىمەن؟ ئىككىسىنى تاللاپ تۇرۇپ، ما يەردە قارىساڭلار، بۇنى ئۇدۇللاش دەيدىغان بىر نەرسە بار. ما بەلگە شۇ. بۇنى باسقاندىن كېيىن قەيەرگە ئۇدۇللايسىز دەيدۇ. دو قاراپ تۇرۇپ، مەن بۇنى ئاشۇ يەرگە ئۇدۇللىماقچى دەيمەن. بۇ ئۇدۇللىنىدۇ. ئۇدۇللىنىپ بولغاندىن كېيىن مەن بۇ ئىككىسىنى ئوخشاش، ئەمدى ھازىر بۇ ئۇدۇللىنىپ بولدى شۇنداقمۇ؟ مەن بۇنى ئىككى تال پارچاق پۈتتى دېگەن شەكىلدە بۇنى بىرلەشتۈرۈۋالىمەن دەپ قالسام، ماۋۇ بىرلەشتۈرۈش بەلگىسىنى باسىمەن. شۇنداق بۇلار قانداق بولىدۇ؟ بىرلىشىپ كېتىدۇ دېگەن. ھازىر مانا ئىككى تال بۇت پۈتتى. ئەمدى بۇ پۇتتىن يەنە ئىككىنى ياسىماقچى بولسام، مەن يەنە ئالدىنقى قېتىمغا ئوخشاش، مۇ يەردىن مانى باسسام، يەنە كۆپەيتىشنى باسسام، بۇ ئىككىلاپ كۆپىيىدۇ. ياكى مۇ يەردە يەنە بىر كۆپەيتىش چاپلاش ئۇسۇللىرى بار. بۇنى ئىشلەتسەڭلار بولىدۇ. مەسىلەن، ما يەردىن كۆپەيتىشنى بېسىپ تۇرۇپ، چاپلاشنى باسساڭلار، يەنە ئىككىسى ئاۋۇدى دېگەن گەپ. ئەمدى مەن بۇنى ما تەرەپكە يۆتكىمەكچى. كۆرۈنۈۋاتامدۇ؟ ما تەرەپكە يۆتكىمەكچى. ئەمدى قارىساڭلار، ما ئىككىسىنى ئەمدى مەن ئۇدۇللىماقچى شۇنداقمۇ؟ ئۇدۇللىسام قانداق ئۇدۇللايمەن؟ مۇنداقلا تاللايمەن. ئا ئىككىسى بىلەن ما ئىككىسى تاللاندى. مەن ئۇدۇللاش كۇنۇپكىسىنى باسقاندىن كېيىن، قاراپ تۇرۇپ، ما يەنە مانا ئۇدۇللىماقچى شۇنداقمۇ مەن؟ دەۋالغان چاغدا مانى مۇنداقلا بېسىۋەتسەم، بۇ ئۇدۇللاندى. ئەمدى ما ئارىلىق ئوخشاشلا يەنە 50 بولۇش كېرەك دەپ ھېسابلىغان ۋاقىتتا ھازىر قارىساق 48 ئىكەن، شۇنداقمۇ؟ دېمەك، مانى مەن ئىككى قەدەم يېنىغا يۆتكىۋەتسەم، ھازىر مانىڭ ئارىلىقى يەنە 50 بولدى. دېمەك، ھازىر بىز ئورۇندۇقنىڭكى تۆت تال پۇتىنى پۈتكۈزۈپ بولدۇق. بۇ جەرياندا بىز مۇ يەردە ئۇدۇللاش، ئانىڭدىن كېيىن كۆچۈرۈپ چاپلاش، كۆپەيتىش دېگەن نەرسىلەرنى ئىشلەتتۇق. ئەمدى بۇنىڭ تۆپىسىگە مەن ئولتۇرىدىغان بىر يەرنى قويماقچى. بۇنىڭغا بۇ يەردىن ماۋۇ بوكس ياكى تىك تۆت بۇلۇڭ شەكلىدىكى بىر نەرسىنى تارتىپ ئەكەلدىم. تارتىپ ئەكەپ بولغاندىن كېيىن ئەمدى بۇنى يەنە بايىقىدەك تەڭشەيمەن. تەڭشىگەن ۋاقتىمدا مەن ما يەرنى 50 قىلىۋالاي، مەسىلەن. ئاندىن كېيىن ماياقنىمۇ 50 قىلىۋالاي. ئاندىن كېيىن ئېگىزلىكىنى قانداق قىلىمەن دېگەن چاغدا، ئېگىزلىكىنى، مەسىلەن، 5. دېمەك، بۇ ئولتۇرىدىغان بىر نەرسە چىقتى. ئەمدى مەن بۇنى مانى، مانىڭ تۆپىسىگە ئالماقچى. بۇنى بايا سىلەر شۇ كونترول تاختىسىدىكى مۇنداق يۆتكەش ئارقىلىق يۆتكىسەڭلار بولىدۇ. ئۇنىڭدىنمۇ ئەپچىل يۆتكەش ئۇسۇلى، بۇنى تاللاپ تۇرۇپ، سىلەر مۇ يەرگە قارايدىغان بولساڭلار، مۇ يەردە ماۋۇ ماگنىتنىڭ بەلگىسى ئوخشايدىغان بىر بەلگە بار. شۇنى باسقاندىن كېيىن، ئۇ سىلەرگە مۇشۇنداق بىر قەيەردىن يۆتكىمەكچى دېگەن نەرسە چىقىدۇ. مەسىلەن، مۇشۇنىڭ ئارىسىدىن مەن خالىغان بىرنى تاللىسام بولىدۇ. مەن بۇنىڭ ئارىسىدىن مانى تاللاپ، مۇ يەرگە قويماقچى ھازىر. ما تۆپىگە. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەرنى باسىمەن، بېسىپ، تارتىپ، نېمە ئەكېلىپ قويغاندىن كېيىن ماۋۇ نەقلا بىزنىڭكى قويماقچى بولغان يەرگە قويۇلدى دېگەن. ئانىڭدىن كېيىن يەنە بىر مۇھىم نەرسىنى ئۇنتۇپ قاپتىمەن ئالدىدا. كەينىگە ئالساق، مۇنداقراق يانىمىز. ھازىر، مەسىلەن، مەن ما يەرنى، ما تۆت تال تاياقنى، ما تۆت تال پۇتىنى نېمە قىلىپ قويغان، لېكىن بۇنى بىرلەشتۈرۈۋېتىشنى ئۇنتۇپ قاپتىمەن. چۈنكى بىرلەشتۈرۈۋەتمىسەك، كېيىنچەككە ئىڭگە-مىڭگە يۆتكىلىپ كېتىش ئېھتىماللىقى بار. ئاۋۋال بىرلەشتۈرۈۋەتكەندىن كېيىن، شۇنداقمۇ؟ ئاندىن كېيىن مانى يەنە بايا دېگەندەك، مانى تاللاپ تۇرۇپ، قانداق قىلىمەن؟ بۇ يەرگە قويىمەن دېگەن. ئەمدى قويۇپ بولغاندىن كېيىن قارايدىغان بولساق، بۇ يەردە يەنە سەل دەقمۇدەق ئۇدۇل كەلمىگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز؟ ھەممىسىنى تاللاپ تۇرۇپ، يەنە بۇ يەردە قارايدىغان بولساق، مۇشۇ نەرسە بار، مانا شۇ ئۇدۇللاش دەيدىغان نەرسە بار. مۇشۇنى مەن نەق ئۇدۇللىشىم كېرەك دېگەن شەكىلدە مانى باسىمىز، مانى باسىمىز. شۇنىڭ بىلەن بۇنىڭ نېمىسىگە مۇشۇ ھالەتتە كېلىدۇ دېگەن. ئەمدى مەن بۇ ئورۇندۇقنىڭكى يۆلەيدىغان قىسمىنى، مۇنداق يۆلىنىپ ئولتۇرىدىغان قىسمىنى ياسىۋالماقچى. بۇنىڭ ئۈچۈن قانداق ياسايمەن دېگەن ۋاقتىدا، يەنە مەن ماۋۇ نەرسىنى ئەكېلىۋالدىم. ئوخشاش شەكىلدە. ئانىڭدىن كېيىن يۆلىنىدىغاننىمۇ مەن يەنىلا 50، 50، ئاندىن كېيىن ئېگىزلىكىنى 5. بۇ شەكىلدە قىلىۋالدىم. ئاندىن كېيىن مەن ما يەردە سەل مۇنداق بالداقسىمان بىر نەرسە چىقارماقچى. بۇنى قانداق چىقىرىمەن دېگەن ۋاقتىمدا، مەن بايا ماۋۇ ھەممە تەرىپى ئېتىك ھالەتتىكى ساندۇقنى تاللىغان بولسام، ھازىر ھەممە يېرى ئوچۇق ھالەتتىكى ساندۇقنى تاللايمەن. ئادەتتە بۇنى بىۋاسىتە تاللىساڭ، قانداق تاللىساڭلار، مۇ يەردىن سولىد ياكى خول دېگەننى بېسىش ئارقىلىق بۇنى ھەممە يېرى ئۆتمە تۆشۈك خول ياكى ھەممە يېرى تولۇق ئېتىلگەن ھالەتتە تاللىغىلى بولىدۇ. مەسىلەن، مانا بېسىپ قويسام، ھازىر يەنە ئەسلى ھالەتتىكى ھەممە يېرى ئېتىك ھالەتكە كېلىدۇ. مانا باسسام، بۇ يانىدۇ. ئەمدى مەن بۇ يەرگە بىر ئىككى، ئۈچ تال بالداق ياسىماقچى. بۇ بالداقنى قانداق ياسايمەن؟ مەن مەسىلەن ھازىر مەن يەنە 50 قىلىۋالدىم، مەن يەنە 50 قىلىۋالدىم. مەن يەرگە ئۈچ تال بالداق چىقارماقچى. مەن بۇ بالداقنى تەخمىنەن مەن يەنە خېرىق قىلىۋېلىپ، چۈنكى ئا يەردىن سەل قىسقىراق بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ما يەنى تەخمىنەن 5 قىلىۋالسام، ئاندىن كېيىن ئېگىزلىكىنى ئاشۇنىڭغا ئوخشاش ئېگىزلىكتە 5 قىلىۋالسام، بۇ يەردە بىر تال بالداق چىقتى. ئەمدى بۇ بالداقنىڭكى يېنى، يەنى بۇ بالداقنى مەن ئۈچ تال قىلىۋالاي. بۇ يەردە بايا دېگەندەك، بىز ما كۇنۇپكىلار ئارقىلىق بۇنى كۆپەيتەلەيمىز. ئەڭ ياخشى ئۇسۇلى ماۋۇ، ناھايىتى ئاسان. بىرلا باسساق ئىككى بولىدۇ. ئاندىن كېيىن ئارىلىقىنى قاراپ باقىمىز ھازىر. ئارىلىق 17. ھە، مەن مەسىلەن، مانىڭ بىسى 5، بىسى 5 بولغاندىن كېيىن ئارىلىقى 15 بولسا تېخىمۇ ياخشى. شۇڭا مەن مانى ئىككى تال مېڭە يۈرۈۋەتسەم، ھازىر مانىڭ ئارىلىقى 15 بولدى. ئانىڭدىن كېيىن مەن بۇ ئىككىسىنى بىرلەشتۈرۈۋالدىم. ئانىڭدىن كېيىن بىرلەشتۈرۈۋالغاننىڭ ئۆزىنى يەنە بىر قېتىم كۆپەيتىپ، قىلىۋالغاندىن كېيىن ھازىر مەن بۇ يەردە تۆت تال بالداق ياسىغان بولدۇم. بۇ بالداقنىڭكى ئومۇمىي ئۇزۇنلۇقى 35، مانىڭكى ئۇزۇنلۇقىدىن قىسقىراق. دېمەك، بۇ بالداق نەگە نەق كېلىدۇ دېگەن گەپ. ئەمدى مەن مانا تۆتنى بىرلەشتۈرۈۋالدىم. ماۋۇ قارىساڭلار، بىرلەشتۈرۈش بەلگىسى. بىرلەشتۈرۈش، پارچىلىۋېتىش بەلگىسى. بىرلەشتۈرۈۋەتتىم. بىرلەشتۈرۈپ بولغاندىن كېيىن مەن ما بالداق بىلەن ما يەرنى بىر يەرگە ئەكەلمەكچى. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمەن؟ بايا دېگەندەك، ماۋۇ كونترول تاختىسىنى تىراق، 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 تىراق بېسىپ يۆتكىسەكمۇ بولىدۇ. لېكىن ئۇنىڭدىنمۇ ئاددىي ئۇسۇل بار. قانداق دېسەڭلار، بۇنىڭ ھەممىسىنى تاللايمەن. مانا ئىككىسىنى. قارىساڭلار، مەن مانى ئالاي، مانى تاللىدىم. تاللاپ بولغاندىن كېيىن، ما يەردە قانداق قىلىش بار دېسە، ئۇدۇللاش بەلگىسى بار. ئۇدۇللاش بەلگىسىنى بىرلا باسقاندىن كېيىن، بۇ قەيەرگە ئۇدۇللايسىز دەيدۇ. مەن ئوتتۇرىسىغا ئۇدۇللايمەن دېدىم. ھە، قارىساڭلار، ما تەرەپتىن ھەممىسى ئوتتۇرىسىغا ئۇدۇللىنىپ كەلدى. ئەمدى ما تەرەپتىنمۇ بۇنى ئوتتۇرىسىغا ئۇدۇللايمەن دېدىم. يەنە ئوتتۇرىسىغا ئۇدۇللىنىپ كەلدى. قارىساڭلار، ناھايىتى چىرايلىق بالداقتىن تۈزۈپتى. ئەمدى قارىساڭلار، لېكىن بۇ بالداقلار كۆرۈنمەيۋاتىدۇ. قانداق قىلسام كۆرۈنىدىمەن دېسەڭلار، يەنە بايىقىغا ئوخشاش بۇنى بىرلەشتۈرۈۋېتىمەن. مەن ھازىر تۆشۈك ھالەتتىكى نېمە بىلەن، تۆشۈك ھالەتتىكى ساندۇق بىلەن، نورمال ساندۇقنى بىرلەشتۈرۈۋەتسەم، بۇ ۋاقىتتا بۇ مۇنداق بالداقسىمان بىر نەرسە چىقىدۇ. ئەمدى مەن بۇنى مايانىڭ تۆپىسىگە قويماقچى. بۇنىڭ تۆپىسىگە قويۇش ئۈچۈن بۇ قانداق، 90 گرادۇس تىك ھالەتتە تۇرۇش كېرەك. مۇنداق نېمە ھالەتتە تۇرسا بولمايدۇ. مۇنداق گورىزونتال. بۇنى قانداق قىلىمەن؟ بۇ يەردە قارايساڭلار، مۇنداق باسقاندىن كېيىن مۇنداق ئايلاندۇرىدىغان بەلگە بار. لېكىن بۇنىڭغا دىققەت قىلساڭلار بولىدۇ. ماۋۇ، مۇشۇ، بۇ ئۈچ ئۆلچەملىك مودېل دېدۇققۇ، بۇنىڭكى ھەر بىرسى بىر يۆنىلىشكە ئايلىنىدۇ. مەسىلەن، ماۋۇ ئوڭدىن سولغا ئايلىنىدۇ، ماۋۇ ئالدىدىن كەينىگە ئايلىنىدۇ، ئاندىن كېيىن يەنە بىر تال ئايلىنىش بار بۇ يەردە. قارىساڭلار، ماۋۇ مانا. مۇشۇ ئايلىنىشنى ما ئاستىدىن تۆپىگە ئايلىنىدىغان نەرسە. بۇنى 90 قىلىۋاتساڭلار، ھە، بۇ بولمىدى يەنە. توختاڭلار. بۇ يەردىن ئاۋۋال مەن مانى بۇ يەرگە يۆتكىۋالاي. ما يەردىكى ماۋۇ ئىكەن. مانى بېسىپ تۇرۇپ، بۇنى 90 قىلىۋالسام، ھازىر بۇ مەيەرگە يۆتكەلدى. شۇنداقمۇ؟ ئەمدى مەن بۇنى مەيەرگە ئېلىش ئۈچۈن يەنە ئاباي دېگەندەك مانى بېسىپ تۇرۇپ، قانداق قىلىمەن دېگەن چاغدا ما بەلگە بار. بۇنى باسقاندىن كېيىن بۇنى قايسى نۇقتىدىن يۆتكەيسىز دەيدۇ. دېمەك، مانىڭ يۆتكەشنىڭكى نېمىسى بەك ياخشى دېگەن چاغدا بۇ ھېلىقى شەكىلنى ئۆزگەرتىۋەتمەستىن ئۆزى يۆتكەپ ئولتۇرىدۇ. مەسىلەن، مانى بېسىپ ئاپىرىپ، قانداق قىلىمەن؟ مەيەرگە قويىمەن. ئەمما لېكىن ھازىر بۇنىڭدا مەسىلە چىقتى. چۈنكى بۇ مانى مۇشۇنداق گورىزونتال شەكىلدە قويىمەن دەپ تۇرۇۋاتىدۇ. بۇ ئەھۋالدا قانداق قىلىمىز دېسە، بۇنى ئۆزىمىز يۆتكەيمىز. بۇندا ئەگەر بۇنىڭ بۇ شەكىلگە بىزگە ياردەم بەرگىلى بولسا، ئۆزىمىز يۆتكەيمىز. قانداق قىلىمىز؟ ئاۋۋال كەينىگە ئېلىۋالدۇق. شۇنداقمۇ؟ ئېلىپ بولغاندىن كېيىن مانى ماۋۇ ئۈستىگە تارتىش بەلگىسى. تارتقاندىن كېيىن مەيەرگە تارتىلدى. ئانىڭدىن كېيىن ما نېمە ئارقىلىق يۆتكىدۇق. ئەمدى بىز مانى بىرلەشتۈرۈشنى ئۇنتۇپ قاپتىكەنمىز. ھازىر مانى ئاۋۋال ئاستىدىكىسىنى بىرلەشتۈرۈۋالايلى. بىرلەشتۈرۈۋالدۇق. ئەمدى ھازىر ما ئاستىدىكىسى بىلەن ئۈستىدىكىسىنىڭكى ئارىلىقى ئىككى تاللام نەرسە بولدى. بۇ ئىككىسىنى يەنە مۇشۇ شەكىلدە ئۇدۇللىيالايمىز. ما يەردە ئۇدۇللاش بەلگىسى بار. ئۇدۇللاش بەلگىسى ئارقىلىق ما خىل شەكىلدە بۇ يەرگە ئۇدۇللىۋالدۇق. ئانىڭدىن كېيىن قارىغان بولساڭلار، ما بەلگىنى باسساق، ما ئىككىسى بىر ھالەت. ياكى بولماي قېلىپ قالسا، مانى تۆپىدىن ئاستىغا تارتقىلى بولىدۇ بۇ شەكىلدە. ما شەكىلدە تارتساقمۇ بولىدۇ. دېمەك، ھازىر بىز مانىڭكى يۇلۇنىدىغان قىسمىنى ياسىۋالدۇق، مانى ياسىۋالدۇق. ئەمدى ھەممىسىنى بىرلەشتۈرۈۋەتكەندىن كېيىن قانداق بولىدۇ؟ بۇ بىزنىڭكى بىر تال ئورۇندۇق پۈتكەن بولدى. دېمەك، ھازىر بىز ما نەرسىلەرنىڭكى ھەممىسىنى دېگۈدەك ئىشلىتىپ، بىر تال ئورۇندۇق ياسىۋالدۇق. ئەمدى قارايدىغان بولساڭلار، بىز بۇ يەردە ئىشلەتمىگەن بەزى نەرسىلەر بار. بۇلارنىڭ ئىچىدىن بىز، مەسىلەن، ما نەرسىنى ئىشلىتىپ باقمىدۇق. بۇنىڭ ئىچىدىن ماۋۇ قانداق نەرسە دېسە، بىزنىڭكى ما ياسىغان نەرسىمىزنى يوق قىلىدىغان نەرسە. بۇنىڭ نېمىگە پايدىسى بار دېگەن ۋاقتىدا، مەن، مەسىلەن، مانىڭ يېنىغا يەنە بىر تال مودېل ياسىماقچى. ئەمدى بۇ مودېلنى، مەسىلەن، مەن ھازىر بۇ ئورۇندۇقنىڭكى ئالدىغا مەن بىر تال ئۈستەل ياسايمەن دېگەن تەقدىردە، ما ئورۇندۇق ھەر قېتىملىق لايىھەدە ئادەمنىڭكى كۆز ئالدىغا پۇتلىشىپ، مودېلنى ياخشى ياسىغىلى بولماي قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مانى ھازىرچە يوق قىلىۋېتىپ تۇرالايمەن. مەسىلەن، مانى يوق قىلىۋېتىپ تۇرۇپ، بۇ يوق قىلىۋېتىش دېگەن گەپ، مەن ياسىغان نەرسەم پۈتۈنلەي يوقاپ كېتىدۇ دېگەن گەپ ئەمەس. پەقەت ۋاقتىنچە ماۋۇ ئېكراننىڭ يۈزى يەنىڭكى ئىككىنچى بىر نەرسە لايىھەلىشىم ئۈچۈن ئېچىپ بېرىدۇ دېگەندەك. ئەمدى مەن ھازىر بايا بىر تال ئورۇندۇقنى لايىھەلىگەن بولدۇم. ھازىر مەن بىر تال ئۈستەل لايىھەلەپ چىقماقچى. ئۇنداق بولغاندا قانداق لايىھەلەيمەن؟ بۇنىڭمۇ لايىھەلىنىش ئۇسۇلى ئاساسەن ئوخشاش، لېكىن مەن بۇ يەردە سەل ئۆزگىچە ئۇسۇلدا ياساپ چىقماقچى بۇنى. ئوخشاش شەكىلدە مەن بىر تال نېمىدىن بىرنى چىقىرىۋالدىم. بىر تال ساندۇقسىمان نەرسىدىن بىرنى چىقىرىۋالدىم. ئەمدى مەن بۇنىڭكى ماۋۇ ئۇزۇنلۇقىنى تەخمىنەن 100، ئاندىن كېيىن كەڭلىكىنى تەخمىنەن 60 قىلىۋالدىم. ئاندىن كېيىن ئۈستەلنىڭ ئېگىزلىكىنى، مەسىلەن، تەخمىنەن 100 قىلاي. دېمەك، ھازىر ماۋۇ شەكىلدە بىر نەرسە چىقتى. ئەمما بۇنىڭكى مەن ھازىر يەنە ئوخشاش شەكىلدە پۇتىنى ياساپ چىقماقچى. ئەمدى ما قېتىم مەن پۇتىنى بايا يۇمىلاق ياسىغان، لېكىن ما ئۈستەلنىڭكى پۇتىنى مەن ماۋۇ مۇشۇنداق تۆت بۇرجەك شەكىلدە ياساپ چىقماقچى. قانداق ياسايمەن دېگەن ۋاقتىدا، بايىقىدەك تۆت پۇتنى چىقىرىپ قىلساقمۇ بولىدۇ، لېكىن ئۇنىڭدىنمۇ ئاددىي ئۇسۇل بار. قانداق دېسەك، مەن ماۋۇ نېمىنى ئىشلىتىپ تۇرۇپ، بايىقىدەك تۆت ئەتراپ ناھايىتى ئېتىلگەن ھالەتكە مۇشۇنداق ئىچى قۇرۇق بوكسنى بىر ئىشلىتىپ تۇرۇپ، ما يەرگە پۇت چىقىرالايمەن. قانداق چىقىرىمەن؟ ھازىر مەسىلەن، مانىڭ ئۇزۇنلۇقى 60. مەن بۇ پۇتنى تەخمىنەن 5 ياكى 10 قىلاي دېسەم، 10 قىلاي، 10 قىلاي دېگەن تەقدىردە قانداق قىلىمەن دېسە، مەسىلەن، ماۋۇ 60، شۇنداقمۇ؟ 60تىن ئىككى تال پۇتنى ئېلىۋەتسەك قانداق بولىدۇ دېسە، 40 بولىدۇ، شۇنداقمۇ؟ 10دىن، 10دىن. دېمەك، مەن مانا ھازىر 40 قىلىۋالىمەن. ئانىڭدىن كېيىن ئانىڭدىن كېيىن ماياق 100. بۇنى مەن 100 قىلغاچ تۇرىمەن ھازىرچە. ئەمدى ما يەردىن، مەسىلەن، مانى 100 قىلغىنىم بىلەن بۇنىڭكى ئۈستى قىسمىنى مەن ئىشلىتىمەن. ئۈستى قىسمىنىڭكى 40ىنى ئىشلىتىمەن دېگەن بولسام، تەخمىنەن 60، شۇنداقمۇ؟ 60ى ئاستىدىكى نېمىگە قالىدۇ. ئەگەر ھەتتا 50نى قىلالىشىم مۇمكىن. ما ئېگىزلىكىنى مەن تەخمىنەن، بولدى، 50 قىلسام، 60 قىلاي بولدى. ھازىر نېمە سەۋەبلىكىنى ھازىر دەپ بېرىمەن. مەسىلەن، ھازىر مەن مانىڭكى ئۈستى قىسمىدىن تېرىقنى قويۇپ قويۇپ، بۇ شەكىللەردە پۇتنى چىقارماقچى. ناھايىتى ئاسان. مەن مانى باستىم. مانى باستىم. ئىككىسىنى تاللىدىم. تاللىغاندىن كېيىن، ما يەردە يەنە بىز بايا ئۆگەنگەن ئۇدۇللاش بەلگىسى بار. ئۇدۇللاشنى باسقاندىن كېيىن، مەن بۇنى قاق ئوتتۇرىسىغا ئۇدۇللىسام، ما شەكىلدە بولدى. ئانىڭدىن كېيىن ماياقنى بېسىپ تۇرۇپ، ماۋۇ مائۇسنىڭكى، بىر نەرسىنى دەپ بېرەي. مائۇسنىڭكى ئوڭ تەرىپىنى بېسىپ تۇرۇپ، شەكىلگە كەلسەڭلار، بۇ ما ئايلاندۇرىدۇ. يەنى سىلەر ھەر خىل نۇقتىدىن كۆرەلەيسىلەر. بۇنى ئۆزەينى ئىشلىتىش ئۈچۈن مائۇسنىڭكى سول تەرىپىنى باسىش. دەل شۇنىڭغا دىققەت قىلىڭلار. ھازىر مەن سول تەرىپىدە ئىككىسىنى تاللاپ تۇرۇپ، قانداق قىلىمەن دېگەن چاغدا بايا ماي تەرەپتىن تۇتتۇم. ئەمدى مايەدىن مانى بېسىۋەتسەم، دېمەك، ماۋۇ دەل ئوتتۇرىغا ماغىچە كىرىپ كەتتى. يەنە ئوخشاش ئۇسۇلدا قانداق قىلىمەن دېسە، مانى شۇنداقلا ئىككىسىنى تاللايمەن، بىرلەشتۈرۈۋېتىمەن. دېمەك، ھازىر ما يەردىن مەن بىر تال كاۋاك ئاچتىم. ئوخشاش شەكىلدە، ما يەردىن مەن يەنە بىر تال كاۋاك ئاچقان تەقدىردە، مەسىلەن، مانى ئەكەلدىم. ھازىر قارايدىغان بولساڭلار، ما يەر 100، شۇنداقمۇ؟ ئانىڭدىن كېيىن ما يەر 60. شۇنداق بولغان چاغدا مەن مانىڭكى 20دىن چىقىدىغان بولغان، 100دىن، 10دىن چىقىدىغان بولغان، 10دىن ئىككى ھەسسىلەپ قىلىۋالسام 20نى ئېلىۋېتىشىم كېرەك. 100دىن 20نى ئېلىۋەتسەم قانچە بولىدۇ؟ 80، شۇنداقمۇ؟ مېنى 80 قىلدىم. ئانىڭدىن كېيىن ما ئۇزۇنلۇقنى ئوخشاشلا 60 قىلدىم، بايىقىدەك. ئانىڭدىن كېيىن مانىڭكى ئېگىزلىكىنى بايا 60 قىلىۋالغان، شۇنداقمۇ؟ ئوخشاش شەكىلدە 60 قىلدىم. مەن يەنە بىر تال نەرسىنى بىرنى قىلىۋالدىم. ئەمدى يەنە ئوخشاش شەكىلدە بۇ ئىككىسىنى تاللاپ تۇرۇپ، بىز ماۋۇ ئۇدۇللاش بەلگىسىنى بېسىپ، بۇنى ئوتتۇرىسىغا كىرگۈزۈۋەتسەك، ماۋۇ ئىچ كاۋاك نەرسىنى. بۇ يەردىن بىر تال مۇشۇ جوزنىڭكى، ئۈستەلنىڭكى نېمىسى چىقىدۇ دېگەندە، ئۈستەلنىڭكى پۇتى چىقىدۇ شۇ پېتىلا. مانا، مانا شەكىلدە كەلدىم. ئانىڭدىن كېيىن مانا شەكىلدە كەلدىم. ئەكەپ بولغاندىن كېيىن تاللىدىم، ھەممىسىنى تاللىدىم. ما يەردىن بۇنى گۇرۇپپىلاۋەتتۇق. قاراڭلار مانا، تۆت تال ئۇچى چىقتى. ناھايىتى ئاددىي ئۇسۇل. ئەمدى مەن ما يەردە بۇنى چىقاردىم. ئەمدى مەن ما يەرگە نېمە ياسىماقچى دېگەن ۋاقتىدا بۇنىڭكى، ئىنگلىزچە drawer دەيمىز. بىز خىتاي بەزىسى 抽屉 دەپ قاپتىكەنمىز. بۇنى ئىشكاپ دەيمىز مانا ھېسابتا. مەسىلەن، بىزنىڭكى نورمال، بۇرۇن مەكتەپلەردە ئوقۇۋاتقىنىمىزدا، مەسىلەن، بىر ئۈستەلدە ئىككىيلەن ئولتۇردۇق، ئىككىيلەننىڭكى ھەر بىرسىمىزنىڭ بىر تالدىن بىر ئىشكاپ، ئىشكاپنى چىقارماقچى. قانداق چىقىرىمەن؟ ئوخشاش. ناھايىتى ئاسان. مەسىلەن، مانا كاۋاكنى ئاچتىم، كاۋاكتىن بىرنى ئەكەلدىم. ئانىڭدىن كېيىن ھازىر مىيەنىڭكى ئېسىمىزدە قالغان بولسا، مىيەنىڭكى ئۇزۇنلۇقى 100، مانا ئاستى 60، مىيە 40. ئانىڭدىن كېيىن ماۋۇ 100. ئەمدى مەن مىيەگە، مىشەگە بىر نەرسە قويماقچى. قويۇۋالغاندىن كېيىن، ماۋۇ 40 بولغاندىن كېيىن مەن تەخمىنەن ئېگىزلىكىنى 30 قىلىپ، ئانىڭدىن كېيىن كەڭلىكىنى 40 قىلىپ، چۈنكى مانا ئۇزۇنلۇقى 100. مەسىلەن، ئىككىنى قويىمەن دېسەم، مەسىلەن، 40تىن، 40تىن 80 قويغان بولدى، يەنە چىقىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن مۇنداقلىقىنى. مۇئەللىم. ھە؟ ما ئاباي ھېلىقى مانا ئارىلىقىنى ئاچتۇققۇ، بوشلۇقنى ئاچتۇق. ئاشۇ قىسىمنى بىر قايتا كۆرسىتىپ قويسىڭىز بولامدۇ؟ بولىدۇ. مەن مانا ئەمىسە ئۆچۈرۈپ تۇرۇپ كۆرسىتىپ قوياي. بولدى، مۇئەللىم. ما يەنە ما؟ ھەئە. مەسىلەن، ھازىر دىققەت قىلغان بولسىڭىز، مەن ما يەرگە بىر تال كىچىك كاۋاك ھالەتتىكى بىر تال نېمە بىر قويدۇم. ھېسابتا بىر تال ساندۇق بىر قويدۇم. مانا كىچىك كاۋاك، ئەسلىدىكىسىنىڭ ئىچى پۈتۈنلەي ئېتىك. دېمەك، ماۋۇ بۇ ئىككىسىنى تاللاپ تۇرۇپ بىرلەشتۈرۈۋەتتۇق دېگەن، يەنى بىرلەشتۈرۈش بەلگىسى بار. بىرلەشتۈرۈش دېگەن بەلگىسىنى باسساق، قانداق بولىدۇ دېسە، ئىچى كاۋاك نەرسە بىلەن ئىچى ھەممە تولۇق نەرسە ئۆزئارا قوشالسا، ئەسلىدە ئىچى كاۋاك نەرسە ماۋۇ ئىچى تولۇق نەرسىدىن ئېلىنىپ كېتىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ھەئە. مەسىلەن، ماۋۇ بىر كاۋاك ھالەتتىكى بىر تال نېمە، ساندۇق، ماۋۇ پۈتۈنلەي ھەممە ئېتىك. دېمەك، مەن مانى كېسىپ ئېلىۋېتىمەن دەپ قالسام، قانداق قىلىمەن؟ بىرلەشتۈرۈش بەلگىسىنى باسىمەن. چۈشەندىڭىزمۇ؟ ھە. مانا بىرلەشتۈرۈش بەلگىسىنى باستىم. مەندە ئۇ يەر چىقمىدى، مۇئەللىم. يەنى باسسام بىر نەرسە چىقمايۋاتىدۇ. چوقۇم تاللىشىڭىز كېرەك. مەسىلەن، ئىككىسىنى قوشاپ تاللاش كېرەك. تاللاپ تۇرمىسا چىقمايدۇ. مەسىلەن، كەينىگە تۇرۇق. مەسىلەن، مۇنداق تۇرسا، ھازىر بۇنى باسسىڭىز بېسىلمايدۇ. چۈنكى نېمىنى باسىمەن دەپ تۇرۇۋالىدۇ. چوقۇم مۇشۇنداق مانى ئىشلىتىش ئۈچۈن چوقۇم ئەڭ ئاز دېگەندە ئىككى تال نەرسە تاللىنىش كېرەك. مەسىلەن، مانا ئىككىسىنى تاللىدىم. ھازىر مانا بىلەن مانا تاللىغان بولغاندىن كېيىن ئانىڭدىن كېيىن چىقىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئەمدى قىلالدىم، مۇئەللىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. گۈزەل. مەن ھازىر ئالدىغا كەتتۇق. مەن ھازىر بىر تال نېمىنى ئەكىرىمەن بۇ يەرگە. بىر تال يەنە ئىچى قۇرۇق نەرسىنى بىرنى ئەكىرىمەن. چۈنكى مەن بۇ يەردىن بىر تال تۆشۈك ئاچماقچى. مۇنداق بولغان چاغدا بايىقىغا ئوخشاش مەن مانى تەخمىنەن 40 قىلدىم. مايا ھازىر 60 شۇنداق، ما ياقتا 40 قىلسام ھېچقانداق چاتاق چىقمايدۇ، چۈنكى بۇ ئاشۇ ئىچىگە كىرىپ كېتىدۇ. مەسىلەن، 40 قىلدىم. ئانىڭدىن كېيىن ئېگىزلىكىنى، مەسىلەن، ھازىر مەن ئېگىزلىكى 40 بولغاندىن كېيىن 20 قىلسام بولىدۇ. ئەڭ جىق بولغاندا 39گىچە قىلالايمەن ياكى دېگەندەك. مەن بۇنى تەخمىنەن 30 قىلدىم. دېمەك، مەن بۇ يەردە بىر تال نېمىدىن بىرنى، ئىچى قۇرۇق نېمىدىن بىرنى قىلدىم. ئەمدى بۇ يەرگە تۆشۈك تېشىش ئۈچۈن مانى بۇ يەرگە ئەكېلىپ تۇرۇپ، يەنە بايا ئېيتقاندەك بىرلەشتۈرۈۋەتسەك، بۇ تۆشۈك ئېشىلدى. دېمەك، مانىكى تۆشۈك ئېشىشتىن بۇرۇن مەن بۇنىڭدىن بىرنى ئەمەس، ئىككىنى قىلماقچى. ئىككىنى بىرلا ۋاقىتتا قىلىۋېتىمەن دېسەم، قانداق قىلىمەن دېسەم، ماڭىدىن بىرنى تاللايمەن. ئانىڭدىن كېيىن كۆپەيتىشنى باسىمەن. ھازىر ئىككى بولدى. ئەمدى ئاۋۋال مانىڭ ئىككىسىنىڭ ئارىلىقىنى تەڭشىۋالىمەن. قارايدىغان بولساق، 97، ماۋۇ 100، لېكىن سەل چاتاق چىقىدۇ. چۈنكى ئىككى تەرىپىدىن بەكلا ئاز يەر چىقىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن مەن مانى سەل يىغىمەن بىر يەرگە. ھازىر قارايدىغان بولساق، 92، 90 قىلىۋېتەي. ھازىر مانىڭ ئارىلىقى 90 بولدى. ئەمدى بۇ ئىككىسىنى مەن ناھايىتى ئاددىي ئۇسۇلدا بىرلەشتۈرۈۋېتىمەن. بىرلەشتۈرۈۋەتكەندىن كېيىن بۇ ئىككىسى بىرلا ۋاقتىدا مەيەگە تەڭ يۆتكىلىدۇ. ئەمدى بۇنى مەيەگە يۆتكەش ئۈچۈن يەنە قانداق قىلىمەن دېگەن ۋاقتىدا، تاللاپ تۇرۇپ، ئىككىسىنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ، مانى باسقاندىن كېيىن، بۇ قايسى خىل شەكىلدە ئاچچىق سىزىق دەۋاتىدۇ. مەن ئاۋۋال بۇنى دەل ئوتتۇرىغا كەلسۇن دېدىم. ئۇنىڭ ئارقىسىدىن يەنە ئوتتۇرىغا كەلسۇن دېدىم. ھە، ئوتتۇرىغا كەلسۇن دېسەم ئىچىگە كىرىپ كېتىدىكەن. ئوتتۇرىغا كەلمىسۇن. بۇ مانى باسقاندىن كېيىن، ماياققا كەلسۇن دېدىم. ماۋۇ يان تەرىپىگە. يان تەرىپىگە كەلسۇن دېسەم، بۇ يەرگە كەلدى. ئەمدى تۆپىگە كەلسۇن دېدىم. بۇ ئەڭ تۆپىسىگە كەپ قالدى. بۇنداق ئەھۋالدا قانداق قىلىمەن دېگەن چاغدا مانى تاللاپ تۇرۇپ، بۇنى سەل ئاستىغا چۈشۈرىمەن. بىراز ئاستىغا چۈشۈرىمەن. قاراڭلار مانا. ناھايىتى چىرايلىق ھالەتتە چىقتى، شۇنداقمۇ؟ بۇنى تېخىمۇ ئەمەلىيەتتە تېخىمۇ ئۇدۇللاپ، مەسىلەن، ئاستى ئۈستىنى ناھايىتى تەڭ قىلىپ چىقارغىلى بولىدۇ. بۇنى سىلەر مېنىڭچە چوقۇم قىلىپ كېتەلەيسىلەر. ئەمدى ناھايىتى ئاسان ئۇسۇلدا قانداق قىلىمەن، بۇ ئىككىسىنى تاللاپ تۇرۇپ، يەنە بىرلەشتۈرۈۋەتسەم، ماۋۇ مەن قاپ قويغان بۇ ھېلىقى بوش ساندۇقلارنىڭ ئىچى ئېچىلىپ، بۇ يەردە بىزگە لازىم بولغان ئىككى تال ئىشكاپ چىقىدۇ. بۇ يەرگە سىلەر دەپتەر قەلەملىرىڭلارنى قويۇپ، دەرس ئاڭلىساڭلار بولىدۇ. ئەمدى ھازىر ماۋۇ ئۈستەل چىقتى، ئورۇندۇق لازىم، شۇنداقمۇ؟ بىز ئورۇندۇقنى لايىھەلەپ بولغان. قانداق چىقىرىمىز لايىھەلەپ بولغان ئورۇندۇقنى دېگەن چاغدا، بۇ يەردە قارىساڭلار بىر تال چىراغ بەلگىسى. بۇ چىراغنىڭ مەنىسى نېمە دېسە، سەن بۇرۇن ياسىغان نەرسىنىڭ ھەممىسىنى چىقار دېگەندە. بۇنى باستۇق. باسقاندىن كېيىن، ما يەردە ئورۇندۇق ماياققا قاراپ تۇرۇپتۇ. بىز ما ئۈستەلنى ما شەكىلدە يۆتكىيەلەيمىز. ئورۇندۇقنى يۆتكىۋەتتۇق. ئۇنىڭدىن كېيىن ما شەكىلدە. ياكى بولماي قاپ قالسا، مانى تاللاپ تۇرۇپ، يەنە كۆپەيتىشنى باسساڭلار، بىز پۈتۈن لايىھەلىگەن ئورۇندۇقتىن يەنە بىرسى چىقىپتۇ دېگەن گەپ يەنى. ئورۇندۇقنى ئىككى قىلىپ ئالدۇق. بۇ شەكىلدە. كۆرۈۋاتامسىلەر؟ مانا. دېمەك، بىز ما نەرسىلەرنى مۇشۇ شەكىلدە لايىھەلەپ چىقتۇق. ھازىرغىچە ئۆتۈلگەن قىسمىدىن چۈشەنمىگەن نۇقتا بولسا سورىساڭلار، بولماي قاپ قالسا، 2-3 مىنۇت ئارام ئېلىپ بولغاندىن كېيىن، ما دەرسنىڭكى داۋامىنى سۆزلەپ بەرسەم. قانداق؟ چۈشەنمىگەن نۇقتاڭلار بارمۇ؟ مەسىلەن، ئاڭقىرالماي قالغان. يوق. ياق، مۇئەللىم. لېكىن مېنىڭ ياق، مۇئەللىم. يوق، مۇئەللىم. ناھايىتى ياخشى. ئەمىسە مەن سىلەرگە يەنە 5 مىنۇت ئارام ئېلىش ۋاقتى بېرەي. ئۇنىڭدىن كېيىن يەنە بەزى بىر ئالاھىدە ئىقتىدارلارنى قانداق قىلىمىز، شۇلارنى سىلەرگە كۆرسىتىپ بېرىمەن. جۇمۇ؟ ئەمدى بىز ھازىر، مەسىلەن، بىر تال ئۈستەلدىن بىرنى ياسىۋالدۇق، ئىككى تال ئورۇندۇقنى ياسىۋالدۇق. بۇ يەردە قارايدىغان بولساڭلار، بىز بۇ يەردە پەقەت ناھايىتى ئاددىي بولغان شەكىللەرنى ئىشلەتتۇق. ئەمەلىيەتتە، بۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان شەكىللەر بار. قارايدىغان بولساڭلار، بۇ يەردە مەسىلەن، basic shapes. Basic shapes دېگەن ئەڭ ئاساسلىق، ناھايىتى كۆزىمىزگە چېلىقىپلا تۇرىدىغان شەكىللەر. مەسىلەن، مۇشۇ ئۈچ بۇرجەك، تۆت بۇرجەك، مۇشۇنداق يۇمىلاق، شار، سىلىندىر، مۇشۇنداق نەرسىلەر بار. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى يېنىدا نۇرغۇن باشقا نەرسىلەر بار. مەسىلەن، ھەر خىل، مەسىلەن، پىنگۋىن، ئادەم دېگەنگە ئوخشاش نەرسىلەر بار. مەسىلەن، كىچىك بالىلار ئامراق. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ مېخانىكلار ئىشلىتىدىغان نەرسىلەر بار. مەسىلەن، ھېلىقى مىخ، تاراتقۇلۇق نەرسىلەر، مۇشۇنداق نۇرغۇن نەرسىلەر بار. ئاندىن كېيىن ھەتتا، مەسىلەن، بەزى نەرسىلەرنى سىلەر مۇشۇ يەردىن ئىزدەپمۇ تاپقىلى بولىدۇ. مەسىلەن، مەن قوشۇق ئىزدەپ باقاي دېگەن بولسام، بەلكىم قوشۇق يوق ئوخشايدۇ. لېكىن قوشۇق شەكىللىك نەرسە مۇ يەردە بولمىغان بىلەن، ئاۋۇ، مەسىلەن، بۇنىڭكى ئۆزىنىڭكى دىزاين قىسمى بار. دىزاين، مەسىلەن، نۇرغۇن نەرسىلەر بۇنىڭ ئىچىدىچۇ، خۇددى مەن، مەسىلەن، ما نەرسىنى ياساپ قويۇپ قويغانغا ئوخشاش، نۇرغۇن ئادەملەر مۇشۇ يەرگە بىر نەرسىنى ياساپ، ئىسمىنى يېزىپ قويۇپ قالدى. ئېنىق ئىسمىنى يېزىپ. مەسىلەن، مانا مۇنداق نەرسە، مۇنداق نەرسە. بۇ يەردە ئىزدەپ تېپىپ قىلالايسىلەر. مەن ھازىر سىلەرگە قىزىق، نېمىراق نەرسىدىن بىر ئىككىنى كۆرسىتىپ بېرەي. بۇنىڭ ئىچىدىن بىرسى، بۇ نېمىنىڭ تۆپىسىگە، مەسىلەن، ئۈچ ئۆلچەملىك خەت بىر نەرسىنى قويغىلى بولىدۇ. بۇ مۇشۇ نېمىنىڭ ئىچىدە. مۇشۇ basic shapes نىڭ ئىچىدە. قارايدىغان بولساق، بۇ يەردە تېكىست دەپ بىر نەرسە بار. بۇ يەردىكى تېكىست ئاساسەن نېمىنى قوللايدۇ دېگەن ۋاقتىدا، مۇشۇ لاتىنچىدىكى نەرسىلەرنى قوللايدۇ. ئۇيغۇرچىنى قوللىمايدۇ ئەمدى. مەسىلەن، مەن ئەگەر بۇنى ئۇيغۇرچە يازىمەن دەپ قالسام، بۇ تامامەن كاللىمىشاڭ بىر نەرسە چىقىدۇ ئەمدى. دېمەك، ئۇيغۇرچە قوللىمايدۇ. دېمەك، بۇ يەردە لاتىنچىلا قوللايدۇ. مەسىلەن، بۇ ھالەتتە يازغاندىن كېيىن ئۈچ ئۆلچەملىك خەت چىققان بولدى. بۇ خەتنى، مەسىلەن، مەن بۇ يەرگە قويۇپ قويىمەن دېگەن چاغدا، قانداق قويىمەن دېگەن چاغدا، ئاۋۋال مەن مانى تىكلىۋالىشىم كېرەك، خەتنى تىكلەش ئۈچۈن. ياكى بولماي قېلىپ قالسا، مەسىلەن، بەزى ۋاقىتلاردا مەن بۇ يەرگە قويىمەن دەپ قالسام، مەسىلەن، مانا خەت بۇ يەرگە چىقىپ قالدى، شۇنداقمۇ؟ بۇنداق ۋاقىتتا بۇ يەردە قارايدىغان بولساڭلار، سىز ئۆزىڭىز قويماقچى بولغان يەرنى تاللاڭ دەيدىغان بىر نېمىسى بار. مەسىلەن، ورك پلەين دەيدىغان يېرى بار. مەسىلەن، قايسى يەرگە قويىسىز، شۇنى تاللاڭ دەپ چىقىدۇ. مەسىلەن، مەن ھازىر مانا ئۆچۈرۈپ تۇرۇپ، مەن مانى بېسىپ تۇرۇپ، مانى باسقان بولسام يەرگە، ئۇ ۋاقتىدا مېنىڭكى تاللىغان نېمەم ما يەر بولغان. بۇ شەكىلدە مەن خەتنى ئاشۇنىڭ تۆپىسىگە يازالايمەن دېگەن گەپ. مانا، ما شەكىلدە. بۇ شەكىلدە، ئۇنىڭدىن كېيىن ھازىر ماۋۇ ماڭا ما نەرسە سەل تاقىشىۋاتىدۇ. شۇڭا مەن مانى يوق قىلىپ تۇرۇپ، ما خەتنى ھازىر لايىھە بولاي. ئادەتتە ما خەتنى چوڭ كىچىكلىكىنى تەڭشىگىلى بولاتتى. نېمە ئۈچۈن تەڭشىگىلى بولمايۋاتىدۇ ھازىر؟ دېمەك، ماۋۇ ئىنگلىز خەتلەرنى ياكى بولمىسا لاتىنچە خەتلەرنى مۇشۇ خىل شەكىلدە كىرگۈزگىلى بولىدۇ. ئەمدى سىلەرنىڭكى بىر قىزىقىدىغان بىر نۇقتاڭلار بولۇشى مۇمكىن. ئەگەر ئۇيغۇرچە خەتنى كىرگۈزگىلى بولماي قېلىپ قالسا، قانداق قىلىمىز دەيدىغان بىر مەسىلە. شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندا ئۇيغۇرچە خەتنى قانداق كىرگۈزىمىز دېگەن ۋاقىتتا، بىزنىڭكى بۇ يەردە ئىمپورت دەيدىغان بىر نەرسە بار. دېمەك، بىز مۇشۇ ئېكراننىڭ ئىچىگە يەنە سىرتتىن بىر نەرسىنى ئەكىرەلەيمىز. مەسىلەن، بۇ يەردىن باسىدىغان بولساق، بۇ يەردە choose a file دەيدۇ. يەنى بىر نەرسە تاللاڭ دەيدۇ. تاللىغان ۋاقتىدا بىزگە پەقەت بۇنىڭ ئىچىگە كىرگۈزۈلىدىغان ھۆججەتنىڭ شەكلى ئۈچ خىل. STL، OBJ، SVG. دېمەك، مۇشۇنىڭ ئىچىدىن مانا STL دېگىنى بۇ 3D مودېل، OBJ دېگەن 3D مودېل، SVG دېگەن ماۋۇلۇقى تەكشى مودېل ئەمدى، تۈز سىزىق شەكلى. دېمەك، بىز بۇ يەرگە SVG شەكلىدىكى بىر نەرسىنى ئەكىرگىلى بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان چاغدا بىز قانداق شەكىلدە بىز ئۇيغۇرچە خەتنى بۇنىڭ ئىچىگە ئەكىرەلەيمىز دېسە، مەسىلەن، بىز ئاۋۋال مەلۇم بىر خىل ئۇيغۇرچە خەتنى لايىھەلەپ، بۇنى رەسىم شەكلىدە نېمە قىلىۋالغاندىن كېيىن، ساقلىۋالغاندىن كېيىن، بۇنى ئاشۇ SVG گە ئايلاندۇرۇپ، بۇنىڭ ئىچىگە ئەكىرسەك بولىدۇ. مەسىلەن، مەن مۇ يەرگە بىر تال ئۇيغۇرچە خەتتىن بىرنى يازغان بولسام، مەسىلەن، بۇ شەكىلدە يېزىپ بولغاندىن كېيىن، ئۆزىمىز ئەڭ ئامراق خەت شەكلىدىن بىرنى تاللاپ، مەسىلەن، مانا دەيلى. بۇ شەكىلدە قىلغاندىن كېيىن بىز بۇنى ئاۋۋال مۇ يەردىن Hello. Hello. مۇئەللىم، سىز ئاباي مانا خەتنىڭ شەكلىنى مۇنداق ھۆسنى خەت شەكلىدە چىقاردىڭىزغۇ، ئۇنى قانداق قىلدىڭىز؟ مەن ئۇ يەردە نۇسخىلىماي قالدىم. نېمىنىڭ ئىچىدە نۇسخىلاشتا نۇسخىلار بار. بۇنى كۆرۈشىڭىز كېرەك. قايسى نۇسخىنى ئىشلەتتىڭىز؟ بۇ مەردانە نۇسخىسىغۇ دەيمەن. بۇ يەردە نۇرغۇن نۇسخىلار بار، شۇ نۇسخىنى تاللاپ قىلساڭلار بولىدۇ. مەسىلەن، STL. مەسىلەن، ماۋۇ بىزگە چىرايلىقراق بولغۇدەك. بۇنى بۇ شەكىلدە قىلغاندىن كېيىن، مەن مانا ھازىر بىر رەسىم شەكلىدە ساقلىۋالاي. مەن بۇنى ھازىر رەسىم شەكلىدە ساقلىۋالدىم ئېكرانغا. مەسىلەن، ھازىر بۇ رەسىم بىزنىڭ ئېكراندا بار. مانا. رەسىم شەكلىدە ساقلاندى. ئەمدى بۇ ھازىر ھېسابتا بايا دېگەندەك، مەن بۇنى JPG، يەنى رەسىمنىڭكى JPG، TIFF دېگەن شەكىللىرى بار، شۇ شەكىلدە ساقلىنىدۇ. لېكىن مەن بۇ يەردىن كىرىدىغىنىم SVG كىرىشى كېرەك. ئۇنداق بولغاندا قانداق قىلىمەن؟ SVG غا ئايلاندۇرىدىغان بىر نەرسە ئىزدەيمەن. ئادەتتە نورمالدا بۇ توردا ئۇنداق نەرسىلەر ناھايىتى جىق. مەسىلەن، مەن JPG نى SVG گە ئايلاندۇرىدىغان بىر نەرسە بارمۇ دېگەندىن كېيىن، مەسىلەن، ماۋۇ چىقتى. فايل تاللاڭ دەيدۇ. دېسكتوپقا كىرىپ، مانا ئاچتىم. ھازىر بۇنى SVG غا ئايلاندۇردى. چۈشۈرگەن بولدۇم. چۈشۈرۈپ بولغاندىن كېيىن، مەن بايىقى مودېلنىڭ يېنىغا كىرىپ تۇرۇپ، كىرگۈزۈش دەپ باسسام، بىر نەرسە تاللاڭ دەيدۇ. تاللىدىم. ماۋۇ چىقتى، شۇنداقمۇ؟ چىققاندىن كېيىن، بۇ يەردىن قايسى خىل شەكىلدە كىرگۈزىسىز دەيدۇ. كىرگۈزدۇق. مانا، بىزنىڭ لايىھەلىگەن مەڭگۈتەك دېگەن خەت كىردى ئىچىگە ھازىر. مۇئەللىم، CUT نى قانداق ئىشلىتىدۇ؟ مەسىلەن، بىر نېمىنى CUT قىلىش ئۈچۈن. قايسىنى دەيسىز؟ مەسىلەن، نېمە، ئاۋۇ، نېمە، shape نى مانا CUT قىلىش بارغۇ، كېسىش. ئۇندا كېسىدىغاندا ئەقىل نەرسە يوقما؟ Tool. نېمىنى كېسىدىغان دەيسىز؟ مەسىلەن، ئاياق قىلىپ ئويۇپ چىقىرىۋاتىدىغان دېدىغۇ دەيمەن. ئىشتە دېدىڭىزغۇ مۇشۇنداق، ھە؟ ھەئە. ئويۇپ چىقىرىۋاتىدىغان، بايامسا ئورۇندۇقنىڭ يۆلەنگۈچىدىكى تۆشۈكلەرنى چىقىرىۋاتقان ئىكەن دەيدۇ. قايتىدىن نېمىنى؟ ئورۇندۇقنىڭ يۆلەنگۈچىدىكى تۆشۈكلەرنى قانداق ھاسىل قىلدىڭىز؟ ئاشۇ دېمەكچىغۇ، مۇشۇ. ھە، ھە، ھە. بايا دېگەندەك، مۇ يەردە بىزنىڭكى ئىككى خىل تاللاش بار. بىرسى تۆشۈك ھالەتتىكى ساندۇق، يەنە بىرسى ھەممە يېرى ئېتىك ھالەتتىكى ساندۇقچۇ. بۇ ئىككىسىنى بىرلەشتۈرسەك ئادەتتىچۇ، بۇ ھېلىقى تۆشۈك ھالەتتىكىسى كېسىلىپ كېتىپ، ما تۆشۈك ھالەتتىكىسىنى كېسىپ ئېلىۋېتىڭ دېگەن گەپ بولدى. ماۋۇ دېگەن ھەممە يېرىنى تولۇق ئېتىڭ دېگەن گەپ بولدى. شۇڭا ئايە تۆشۈك چىقىدۇ دېگەن گەپ. چۈشەندىڭلارمۇ؟ ھە، چۈشەندۇق. ماۋۇ، مەن يەنە بىر نەرسىنى ئېيتىشنى ئۇنتۇپ قاپتىمەن. مىررور دېگەن بىر نەرسىلەرنى مۇنداق قاتلاشقا ئىشلىتىدۇ. مەسىلەن، مەن مانا بېسىپ تۇرۇپ، مۇنداق باسقان بولسام، خەت تەتۈر بولۇپ كېتىدۇ. يەنە بىر باسسام، ئوڭلىدۇ. مۇنداق باسسام، بۇ ئوخشاش خەت بولغاندىن كېيىن ئوخشاش بولىدۇ دېدى. ما يەردە ھازىر مېنىڭكى ئېكرانىمدا بىزە قېتىش بولۇۋاتىدۇ. نېمە سەۋەبلىكىنى ئۇقمىدىم. بەلكىم مەن قايتىپ كىرسەم بولۇشى مۇمكىن. چۈنكى مەن مانا خەتنى ھازىر مۇنداق تىكلىيەلىشىم كېرەكتى. خەتنىڭكى چوڭ كىچىكلىكىنى چوڭايتىپ كىچىكلىيەلىشىم كېرەكتى. مەن مانى شۇ پېتى ھازىر مەن ئىسمىنى ئۆزگەرتىپ، مەڭگۈتەك سىنىپى دەپ ئالغاندىن كېيىن مەن قايتا بىر كىرىپ باقاي. چۈنكى بىزە قېتىش نېمىسىنى ھېس قىلدىم. بايىقىسى ساقلانماپتۇ-دە، ئەڭ ئاخىرقىسى ساقلاندى بۇ. ئەمدى چىقىۋاتىدۇ مانا. مەسىلەن، ما خەتنى چوڭايتىپ كىچىكلەتكىلى بولۇشى كېرەكچۇ. مەسىلەن، ھازىر، مەسىلەن، چوڭايتىپ كىچىكلەتكىلى بولىدۇ. مەسىلەن، مانىڭ ھازىر بايا مىيە تەخمىنەن 100 تى. مەن ما خەتنىڭكى ناھايىتى دىققەت قىلساڭلار بولىدۇ، خەتنىڭكى ئەسلى گۈزەللىكىنى بۇزماسلىق ئۈچۈن مەن ما يەرنى قانچىلىك كىچىكلەتكەن بولسام، ما يەرنىمۇ ئوخشاش شەكىلدە كىچىكلىتىشىم كېرەك. مەن، مەسىلەن، ھازىر ما يەرنى مىيەگە ئەكىرىش ئۈچۈن ھازىر 238 كەن. مانا ئارىلىقى 100، تەخمىنەن 100 دىن كىچىك سان بولۇشى كېرەك. ئۇنداق بولغان چاغدا، 238نى مەن مۇشۇنىڭكى دەل كېلىدىغان ھالەتتە، مەسىلەن، ئۈچكە بۆلدۈم دېسەم، 238نى ئۈچكە بۆلسەك قانچە بولىدۇ؟ 80. 238,68 بۆلۈنگەن ئۈچ. شۇنداق بولغاندا 79,56. 79,56 قىلغان بولسام، ئۇنداقتا ما تەرەپنى ئوخشاش يەنە ئۈچكە بۆلۈشۈم كېرەك. 21,58. ھا، بولدى. ئۇنىڭدىن كېيىن خەتنى يۆتكەپ ئېلىپ تۇرۇپ. مانى 90 قىلسام يەرگە كەلدى. ئەمدى مەن بۇ خەتنى دو تارتىپ، بۇ يەرگە ئەكېلەلەيمەن دېگەن گەپ. مانا. ماۋۇ، مەسىلەن، مەن ھازىر خەت بىلەن كىرگۈزدۈم. ھەتتا سىلەر ناھايىتى، ئۆزۈڭلار ناھايىتى چىرايلىق كۆرگەن رەسىملەرنى مۇشۇ خىل شەكىلدە SVGگە ئايلاندۇرۇپ، بۇنى مۇشۇنداق 3D مودېلنىڭ ئىچىگە كىرگۈزۈپ تۇرۇپ چىقارالايسىلەر دېگەن گەپ. مەن ئادەتتە مۇشۇنداق، ئۆزىمىزنىڭكى ئانا تىلى بولغاندىن كېيىن ئۇيغۇرچە نەرسىلەرنىڭكى ھەر قانداق يەردە جەۋلان قىلىشنى كۈتۈپ تۇرغاندىن كېيىن مەن مانى مەسىلە شەكلىدە كىرگۈزدۈم. سىلەر باشقا، مەسىلەن، گۈل، باشقا نەرسىلەرنى مۇشۇ خىل شەكىلدە كىرگۈزەلەيسىلەر دېگەن گەپ. ئەمدى ئەڭ ئاخىرسىدا، مەن سىلەرگە بۇنى بايا دېدۇققۇ، مەسىلەن، 3D مودېلنى ياسىدۇق، بۇنى ئەمدى ئەمەلىي نەرسىگە ئايلاندۇرغىلى بولىدۇ دەپچۇ. بۇنى قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا، بىز، مەسىلەن، لايىھەلەپ بولغان نەرسىنى، مۇ يەردىن ئېكسپورت دەيدىغان بىر نەرسە بار. بايا بىز ئىمپورت قىلغان، ئەمما ئىمپورت دېگىنى سىرتتىن كىرگۈزۈش. ئەمدى ئېكسپورت دېگىنى ئۆزىمىزنىڭ ياسىغان نەرسىنى سىرتقا چىقىرىش دېگەن گەپ. بۇنى باسسام، بۇ يەردە بىزگە بىر نەچچە خىل تاللاش بېرىدۇ. بۇ يەردە، مەسىلەن، OBJ، STL، GLTF دەپ، بۇلارنىڭ ھەممىسى، بۇلارنىڭ ئىچىدىكى بۇلار مانا OBJ بىلەن STL نۇرغۇنلىغان 3D بېسىش ماشىنىلىرىدا ئىشلەتكىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنىڭ ئۈچۈن، كۆپىنچە، مەسىلەن، STLنى بەك جىق ماشىنىلار قوللايدۇ. مەن بۇ يەردە بېسىۋەتسەم STL دەپ، بۇ مېنىڭكى كومپيۇتېرىمغا چۈشىدۇ دېگەن گەپ. ھازىر بۇ مېنىڭ كومپيۇتېرىمغا چۈشتى. ئانىڭدىن كېيىن مەن بۇنى، مەسىلەن، مۇشۇ 3D بېسىش ماشىنىسىنى ئىشلىتىپ تۇرۇپ، مۇشۇنداق نەرسىلەرنى ياسايدىغان ھەر خىل نېمىلەر بار. مۇلازىمەت دۇكانلىرى بار. ھازىر ئىستانبۇلدا بەك جىق ئۇنداق يەرلەر. شۇلارغا مۇشۇنى شۇ پېتى ئەۋەتىپ بەرسەڭلار، سىلىنىڭكى نەرسەڭلارنى چىقىرىپ بېرىدۇ. مەسىلەن، مېنىڭكى ماشىنامدا بۇ قانداق شەكىلدە چىقىدۇ دېسەك، مەسىلەن، ئۆزۈمنىڭكى ماشىنىسىنى ئاچسام بۇ يەردىن، مېنىڭ ماشىنام ماۋۇ پروسانىڭكى نېمىسى ئارقىلىق چىقىدۇ. پروسادىن قوللىنىپ چىقىدۇ. مۇشۇ پروسانىڭ ئىچىگە مەن بايىقى مودېلنى ئەكىرىپ، مەيلى ئىمپورت، يەنى ئەكىرىمىز. مانا بېسىپ ئەكىرسەم، مانا يەرگە كىردى. مانا. مەن مانى مۇشۇ خىل ھالەتتە مۇ يەردە قانداق چىقىرىمەن، بېسىپ چىقىرالايمەن. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى بۇنىڭكى بېسىش ھەققىدە قانداق بېسىلىدۇ دېگەن قىلساق، بۇ بىزگە ۋاقىت ئالىدۇ. لېكىن ئەگەر، مەسىلەن، سىلەر قىزىققان تەقدىردە، بۇنى، مەسىلەن، ئۆزۈڭلار بىر تال مودېل ياساپ، شىركەتلەر ئالاقىلەشسەڭلارمۇ ياكى مامىتىمىن ياكى ئالاقىلەشسەڭلارمۇ، ئۇ خىل شەكىلدە بۇ نەرسىنى چىقىرىپ، بىز بېسىپ چىقىرىپ قىلالايمىز دېگەن گەپ. مەسىلەن، ھازىر بىز مانى ما يەردە، مەسىلەن، ماشىنىغا بۇيرۇق بەرسەك، مۇشۇنداق ئۈستەل جوز ئورۇندۇقلىرىنى، ما خەتلىرىنى مۇشۇ ھالەتتە چىقىرىپ، بىزگە قىلىپ بېرىدۇ دېگەن. ئۇنداق بولسا، مېنىڭچە مۇشۇ يەرگىچە بولسۇن، بەك مۇرەككەپ قىلىۋەتسەكمۇ ياخشى بولمايدۇ، ما تۇنجى قېتىم بولغاندىكىن. سىلەرنىڭكى ئەگەر ئاڭقىرالماي قالغان، چۈشەنمەي قالغان يېرىڭلار بولسا، سورىساڭلار. ئېكراننى نېمە قىلىۋېتەي مانا ھازىر. ئېكراننى تىكەتتىم. سىلەرنىڭكى سورايدىغان سوئالىڭلار بولۇپ قالسا، سورىساڭلار بولىدۇ. نېمىنى توختىتىۋەتسەك بولامدىكىن ئەمدى ھازىر؟